Animal kone de nas share ja kabi I like kabi as we get some. Animal kon. Miniam banagling. South Sudan. Ngay kone shawagwa at the moment. And tell me shawagwa. Ta na one we can don kiri jatin. Te ta na di je kiri don don jatin. Kir te joy mi di no wan ngay kone kon ya. Chang ni jal be je keje. Tawan le akwar cha ja mala larka. Tiede ta ta ka weje ta weje di. Gwaja gwaja bol mel tade. Mere je gwe kasuru ne ke dial gwe tade. Chan biane ne wo weje te ke mi sin te mi tere. Ka kuja mo kir a teleje. Chang yu ke ye jatin teleje. Kone re kone ling ka dup to kokieni ka dup to kokieni ngai ne wo ngumu we. Ka kuja mo mi jatin ene be right din be barar ye tara ba yara. Kama me cha barar kama da ne ya ko la chwa wo chwa barar. Ma na jen teleje. Chwara wi na ba ka kir kir kalas cha cha. Chwara wi na ba ka je jen dar ye ne de wan na zat. Chen ne de wan je su zat. ناس اللي بيقول اللي بيتكلم انه كير ما يموت ما يموت كيف وقتل كم قتل كم مساكين هيموت اي زول يعني جن بليو هيرا زي يرا مليو تيدي جن ما كان انا زار كمل نا زار ان شاء الله يموت هذا ما في زول عاوز ترى ما قول جزار كو جن كنا تو نك nga nok ma ma na ne ke te ko ne cham yo ko je chu ta na tera mo nok ga jino Sudan ma fi zo la os tera mo nok gen kir kir tera mo nok ke chale che liu zare lim ne no be ne bul pot ko ne te dia lok je listen to this nene pitizarkum لما تعلنوا nene بنعمل أبلاد كبار شان زول مات فقر كمل ناس أنا ده بيعمل أبلة بيعمل فاد كبير لأن الزول ده كمل ناس كاست نور كمل نور إن شاء الله يموت هيموت خليه يمشي نار ذات ولا يمشي وين جن تليو راملا يكير جاتين أنيو ذنا أكان نو ناغا كاجي كيري جاتين جاتين جاونس جاني ذات متي جي جاني جاونس ما تعرف غاركن كو منو بدو سلطة ده مشكلة زي يعود بس منو بدو سلطة ده سلطة ده هديو له منو باكم بول مل بول مل ده فقر حرام كبير وما نافع ما ممكن يدو سلطة ده ذات لو أدا سلطة ده أكير كير ما ياديت إنت جنوبين لو غلطوا أديتوا سلطة ده لبول مل أكير كير ما ياديت أحسن من أي زول لو غلطوا أداتوا لحرام كبيرة بلدكم ده والله هتقول كير ما يادي ده هيرجع من تاني ما برجع لأنه بول مل ده ما رئيس ده شماشي وما بعرف أي حاجة وبس عاوز سلطة بدوني ما بعرف سلطة ده شنو ذات وال ولا حاجة ده يدول يا بول مل كيف اس بي ال ام بارتي شغله شنو اس بي ال ام بارتي شغله شنو ما عندكم بروتوكول عشان لو في اي حاجة ناس يمشي في مشاورات بتاع party، عشان ممكن منو يكون هناك بدول زول ده بتاع بيت كير. no، ده ما بتاع بيت كير، ده منصب بتاع دولة، بتاع دولة جنوب. لازم ما يدول زول عشان ده راجل بيتي ولا ولدي ولا no، ما ممكن ما يحصل كده. ده منصب بتاع جنوبين، بدول زول قدام ناس. لو ما كده party SPLA SPLM هيقعدوا يشار زول منو هيجي، هيكون بولمل. بولمل ده ما بيجي لانه في ناس أقدمية، عنده أقدمية، ما بيجي ذات ما بيلقاه. لو انت اديت الحاجة ده لبولمل، بولمل ده ما بيجيب سلام في الدولة ده. الدولة ده هيكون كربان أكتر من هسه ده. أكو ما ينجي SPLM party كير تبوا تتوك go around go around before انتخابات، before انتخابات. لو انتوا عاوزين سلام، لو انتوا عاوزين سلام في دولة جنوب السودان، جيبوا زول تاني، ما تجيبوا المال. جيبوا زول بفهم، زول وطني، زول بيحب جنوبين، زول بيحب الدولة الجنوب. ده بيكون دولة، هيكون دولة زي ده دولة فاشل بطريقة ده هسه. انتوا ناس SPLA SPLM يا جماعة ما تغلط، ما تجيبوا شماجة تاني ولا زول بلي تاني. جيبوا ود آلال البيب انه جنوب ده هيمشي قدام. بولمل ده ما بطيق انه يكون رئيس لانه ما عنده knowledge ذاته. لما قاعدين نشوفه قاعد يتكلم، انت قاعد تشوفه يتكلم زي شنو؟ زي زول ما بعرف انه بيتكلم كيف. لانه يا جماعة بولمل ده لو جبتوه، لو غلطت جبت زول ده خلاص بلنا انتهى. كير كير ميادي، كير ميادي ده بيكون أحسن من بولمل. ده الكلام ده أنا كله في بالكم. لو كير ميادي ده ليلة مات، لأنه ده human being هيموت، جيب زول تاني. زول ما يكون ماكوي، ما يكون كول، ما يكون ممكن واني وانيغا وانيغا نياندين واني ونياندين ممكن. أنا بقول واني غا أو نياندين ده ما بيور لازم. وزول تاني ممكن تجيبه من نور، جيب زول كويس، ما تجيب تعبان. تعبان ده زول تعبان ساكت، ده ما صابر. ما تجيب تعبان في أي منصب، ما تدوله إنه بكون يا بالأول. no، أدوله نور كويس، نور بهبه، النور بتكلم لنور ونور بسمع كلامه. انت ما بتشوف كلام نور ده بقى مشكلة. انتوا جيبوا زول النور بسمع كلامه، ما تمشي تجيب شماجي ما بزول بسمع كلامه يا ناس. انتوا فكر كويس كان دولة ده يمشي كيف. جيب زول الناس بسمع كلامه، ما تجيب اي شماجي في الشارع هيقول ده من نور ولا ده من دينكا، ما كده. جيب الزول الشعب بسمع كلامه، وزول بتاع سلام ورجل وطني وزول بهب دولة جنوب. الليلة نينا لما نجيب شماشين ديل بمجي بكرب لنا زيادة، بكرب لنا دولة ده زيادة كمان، زيادة الكرابة ذاته. زي تعبان ده، تعبان ده يعني ممكن تقول دو مع النيابة الأول. ما بسيب، ما بنور بيب كلامه، ما بنور بسمع كلامه. والله عاوز يقول لكم، انتوا لو عاوزين دولة دي يكون بسلام، جيبوا ناس اللي بيشغل عيل الوطن، ناس اللي بيشغل عيل الوطن. بول ده لما تشوف بيش شكله بتاعه ده زول بدير بلد، وزول ده دار هو بيعمل في شنو ده؟ ده شماجي ساكت ما بقدر. وما كوي ده ما بيجيبه، ده قبلي، زول قبلي ذاته، زول ما بينفع. ما كوي كوردار ما ممكن بلد بكرب زيادة. لما تجيب زول بكرب دولة زي زيادة، عايشين لنا سنين دولة ده كربان. كده بقى يا ين جاز في عالم فادي نو غرامي مقوا رامي قوا من بدولة جنوب بيبر يالك. الدولة ده عاوز سلام، الدولة ده عاوز تنمية، تنمية في كل الولايات. الناس هسه بموت بكوليرا وحاجات ده عشان ما في آلات السبية، لأن ما عندنا، ما في مستشفيات كويس زي ناس، ما عندنا أي حاجة. ده شفت كوليرا ده في وراب هسه كيف؟ انت شفت كوليرا ده في وراب كيف هسه؟ كم الناس في وراب مش؟ عشان على ساعة ما عندنا أي حاجة، ما عندكم أي مستشفيات زي دولة تانية. وبعدين هنا نمشي قدام كيف؟ الجنوب ده يمشي قدام بياتو طريقة لو نحن ماشيين بطريقة ده، عشان ماشيين ديل يا بيب أنفسهم وبس بلم قروش في الجيوب بتاعهم وما بيعملوا حاجات بتاع تنمية. نحن هنمشي قدام كيف دولة ده؟ هيكون دولة فاشل، دولة ما في حاجة، دولة ما بيكون دولة، لأن دولة ما في زول بيشغل بو. الحاجة أنا عاوز أقول لكم يا جنوبيين، انتوا فكروا كويس. الدولة ده كمل ناس، وأنا عاوز أقول ما عندي قضية منى يجي رئيس ما شغلي، أي أنا عاوز جيب زول كويس. دولة بلم جنوبين، دولة بجيب جنوبين كانوا أقوان، دولة بالخلي القبلية ده يمشي، دول بجيب سلام الحقيقة، دول اللي بيتكلم إنه ده زول الوطني، ده زول بجيب جنوبين إنه كانوا يا البلد واحد. لأن الجنوب هسه أي زول على كيفه، أي قبيلة على كيفه. ونحن كان عررنا لشنو؟ عررنا دولة دي لشنو؟ يعني أنا نكون زي ده، نكون دولة بطريقة زي ده يا جنوبيين. ما نقول ما ندري. عشان كده يا ناس يا جنوبيين فكروا كويس، فكروا كويس، ما تفكر تقتل تاني ده، تقتل قبيلة ده شلوك بيجايا وبقى كان نقتل نور دينكا ngok بيجايا وبدينكا شنو نقتل نور نور بيقتل هم، بعدين هنمشي قدام كيف؟ ما نقعد زي ده هنمشي قدام كيف؟ هنقتل بعض زي ده؟ هذا 200، هذا 200. نحن نشاكل ونقاتل بعضنا ونقتل ده وداك يقتل داك، هذا الامتين. ما في زول كويس انه فكر كويس في جنوب السودان، ما في زول سياسة كده ودعلال زول كده من دينكا ومن شلوك ومن نوير ومن ده زول ودعلال كده عنده مخ كده، يعني ما في. يعني الناس كله زي بعض، الناس كله بيكون زي بعض، ما في يعني ما في ود علال كده من دينكا من شلوك من نوير ومن إكواتوريين من وين، ما في زول واحد كده زول أغلب البيب دولة جنوب تصير قبلية. أنا من قبيلة بتاعي، قبيلة بتاعي، والدولة ده هيمشي قدام كيف؟ هيمشي قدام لا وين؟ ما هيمشي. يقتلوا نوير ديل، okay، لو قتلتوا نوير ديل، نوير ديل ديل, ديل جنوبيين، نوير ديل جنوبيين، لو ده تقتل نوير ده جنوب ما بيمشي قدام، لأن نوير ديل يا هذا الجاب بلده وجاو ده هذا طلعوا بلده. لو انت بس جينا انه تقتل نوير ده البلد ما بيمشي قدام، لأن نوير ده جنوبيين وده دولة بتاعهم، يعني جابوا ذات الدولة ده. لو شغلك بس تقتل نوير ما بتمشي قدام، ولو شغلك تقتل شلوك ما بتمشي قدام، ولو شغلك تقتل دينكا ما بتمشي قدام، ولو شغلك تقتل إكواتوريين أو مورلي ولا أنيواك ما بتمشي قدام، لأن أنت مع رئيس. رئيس بيفكر كده ده مع رئيس، ما leader. زول بيفكر يقتل داك وتقتل داك وتقتل داك ده انت مع رئيس، ما leader. يا جنوبيين هتقعدوا زي ده لو ما فكرتوا كويس، هتقعدوا زي ده، لأن الدولة ده ما دولة بتاع قبيلة، ده دولة جنوبيين كله، كل كلنا ستة 64 قبيلة، ده دولنا كلنا، ما في قبيلة بكملوا عايشينوا برا من دولة ده، ما في، ما بيصل. نحن نقعد كده ونقتل بعضنا كده ونقعد مبادلين كده ونقعد فوق. لازم نتكلم في سلام، السلام ده أهم شيء في العالم كله. لو ما في سلام نحن ما بنعيش كلنا، ما بنعيش كويس كلنا في دولة الجنوب. لو ما جبنا سلام زي ناس والدولة الجنوب ما بيكون في سلام، نحن كلنا ما بنذوق البلد ده حلو بتاعه شنو، ما بنلقى أي حاجة فوق. الدولة ده بيكون بس قتال، بس كراهية وجاده. وسلام ده سلام ده يا بيجيب كل شيء، سلام ده يا بيجيب كل شيء. لما يقولوا سلام ده ما في زول بقبل عشان يجيب سلام زي ناس كير وريان مشار كان هو بيتكلم في سلام في سنين ديل كله ما قادرينه. وين هذا كير وريان مشار هسه؟ ولو ما في كير وريان مشار نحن الجنوبيين كلنا بس ما بنجيب سلام، ما بنعمل اي حاجه. لو ما في كير وما في ريان مشار وما في قرن وما في منو، اننا الباقي نازل ما بنقدر نوديه بلدك قدام. الدولة ده ما بتاع، ما بتاع زول واحد، ده دولنا كلنا. اي زول البيب دولة ده ده دولة بتاعه. هل بيقول دولة الجنوب ده ده دولتي؟ انا جنوبي، ده دولة بتاعه. هتعمل حاجة كويس فوقه. القبلية ده لو ما علينا قبلية ده تلقى شلوك يا أبا كان بيرتان شلوك ماشيين فانقاك فانقاك جوا فانقاك جوا بمشي ماشيين كله فانقاك ديل ماشيين بكن رتان دينكا بيجاي ماشيين ناصر وكده بمشي بقتل نور بيجاي. يا ده دولة ذاته، ده الدولة بمشي قدام. دولة بتاع قبلية، دولة ده بمشي قدام بياتو طريقة ذاته. دولة بتاع قبالة اللي هو زي قبيلة بقن بيرطان بتاعه بمشي بقتل تاني ده. عشان كده يا جنوبيين هم فكروا كويس. بولمل ما بطيق ما بسيق يكون رئيس. جيبوا زول تاني، جيبوا زول تاني ما يكون بولمل. بولمل ده ما بقدر، ما بقدر يدير دولة الجنوب، ما بقدر يدير دولة الجنوب. مع السلامة.